أبشر والله جبان أنا ما كان أبو كريستيان وما قلبي لا فو أران أرجع خنو أمتا كودا شنين دعوة قلوب جرا تكا كريستانا أورومو دا خمتالاف كريستان بيتا أنما نما عرباتيس كريستانو تا عربا ورا سوريا ورا مصري ورا غرتي عراقي باقي وجناسي نما هدولي خاني شادا كبسيسيني جرا أفان كيان جولي عربا يجو تا إيرا في دالا hoggaa shaadaa qabatan imimmaan kana tuguggatan ijoollee gartee keeniyaadhaa warra kiswaayilii kanillee namaan shaadaa qabachiise hedduu jira ni booya jarri teenya habashaan oromoon kaafir madooftan takka qish isii heddullee nagar tokko nama sadii natti fakkaata ittiin eegaan amata 15 kana keessatti nama sadii moo afuruu sadii waan caalan sa'u خاني نرجع نما أصو شهادة كبتشجرو إمي مانجلا لكيسه نما وقالوغان القلتيف البنسا لا جتة جتون رفتة غرا ميرة إمي ماني خزيسينو ساني نرجع خنو يروجل أممو ترخيص ستانان دقيقة إمي مانتو نلفو دي مجو غافا كارغو ما شاء الله بريتتي ربي واسين وان إفين فدون سيها فدو تولي نبي محمد صلى الله عليه وسلم أكما كان صادق بتميو أرجته بيكا مجافة كل كيسة تكواي سانك دبته من بيكا هاني أفان هبروتين محمد جي خدوب بتمي أرجته أرجيرا دوران بابل هابيرتي Song of Solomon chapter 5 verse 60 rati afani routine hikoma mitakim we kullu muhammadim zibudi wazra'i baina jerusalem kajawsan argira ma sha Allah tol gafi qabda islam marra በእውነት ምንም በቃ ጋፊን ቀቡ I don't know. Both in Gerada again. Naura konka abshira. Wanta kasi da balu barbada. Naura konka abshira. Wanta kasi da balu. Wasi. Okay. Wasi da bala. Allah subhanahu wa ta'ala Qur'ana khabajama khisati surah Baqarah سورة كفادة سورة لما فادة آية دبا في صدومي تكرى أكسجدا إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين يا الله إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين هجاني في يادة دمي ربين كي نبي إبراهيم أباخين يا إبراهيم جي أسلم أفان هبروتين أو أبراهام شلم جين وكيون يا إبراهيم أسلم أكا قرآناتي أكا متعفاتي أكا قرآناتي سورة لمفا بقرة آية دبا في صدومي تكرتي أسلم جين إسلاموي جين أكا متعفاتي مو جينيسيس 17:1 لكوسة بقولنا كده ترب لكوسة تكرتي يرو أبراهام عمرينسا وقا سجلت من سجليت إتي وكأيو إستي دبتي مال جدين أني الشاداي دا Waaqayyoo isa hunduma danda'u jechuudha. Yaa Abrahaam achirratti afaan Hiibruutiin oo Abrahaam shilim jechuun sun afaan Oromootiin immoo maal godhan? Balleessaa kan hin qabne ta'ii fuula kiyya dura deddeebi'i jennaan yeruma san Abrahaam fuula Waaqayyoo duratti sujuuda qaa. Allahu Akbar. سجود قاجي أبراهام واقعيو إساتي دبتي أبراهام نسيك إجي قرآن خيستي مو أسلم إسلاموي قال أسلمت لرب العالمين
ani rabbii caalamaatiif islaamawee